پہنچائے۔ اس ہستی دا کلام ہے قبلہ، جیڑھے ٻولن سمجھ نہیں آندے، نال والا بندہ ݙسیندے اے شخص کیا آہدا پئے۔ اپݨے ہتھ نال گلاس نہیں پکڑ سڳدا، رب نال کجھ ڳلاں کیتیاں نے، جیندا ناں شاکر شجاع آبادی ہے۔ فرمیندن، ربا ݙیہدا ٻیٹھاں تر تر کے۔ جیکوں سمجھ آوے، یقین منو، اسیں تر تر کے ݙیہدے ٻیٹھے جیڑھے سارے حالات تھیندے پئن۔ آہدن، ربا ݙیہدا ٻیٹھاں تر تر کے، تیݙی دنیا تے جو تھیندا پئے۔ ٻول سڳدے ہو یار؟ ربا ݙیہدا ٻیٹھاں تر تر کے، تیݙی دنیا تے جو تھیندا پئے۔ کوئی مہر علی، کوئی بلھے شاہ، کوئی باہو سلطان سݙیندا پئے۔ ربا ݙیہدا ٻیٹھاں تر تر کے، تیݙی دنیا تے جو تھیندا پئے۔ کوئی مہر علی، کوئی بلھے شاہ، کوئی باہو سلطان سݙیندا پئے۔ کوئی کوٹ مٹھݨ دا شہزادہ تیݙے جڳ تے ݙیکھ چمیندا پئے۔ ہکو شاکر ہے تیݙی دنیا تے جیڑھا موئے لیکھے جیندا پئے۔ ہکو شاکر ہے۔ قبلہ جیڑھے شکوہ رب نال کیتا شاکر، وت اپݨے آپ کوں ݙٹھا ہے، وت رب دی ذات کوں ݙٹھا ہے، وت اپݨے آپ کوں آکھے نے، تیݙا رووݨ کوڑ دا رووݨ ہے۔ ہائے ہائے، تیݙا رووݨ کوڑ دا رووݨ ہے۔ اڄاں رووݨ جوڳا حال نوی، تیݙے وزن ݙتی، تیکوں درد ݙتے سی، ݙٹھے درداں دے گڑدھال نوی۔ تیݙے وزن ݙتی، تیݙے وزن ݙتی، یقین منو، ذری کُ مشکل آ ونڄے بابا جی، اللہ ذوق سلامت رکھے، ذری کُ مشکل آ ونڄے، ذری کُ درد آ ونڄن، اساں رووݨ دھاݨ پئے ویندے، رب نال شکوے کریندے ہیں۔ شاکر آہدے، تیݙا رووݨ کوڑ دا رووݨ ہے، اڄاں رووݨ جوڳا حال نوی، تیݙے وزن ݙتی، تیکوں درد ݙتس، ݙٹھے درداں دے گڑدھال نوی۔ وے جیکوں جو ݙیوے، اوندی مرضی ہے، اوندی قدرت دا بھائیوال نوی۔ شاکر شکوہ سوچ سمجھ کے کر، توں شاکر ہیں اقبال۔ شاکر شکوہ سوچ سمجھ کے کر، توں شاکر ہیں، توں شاکر ہیں اقبال نوی۔ او شاکر آہدے، اساں لوک مسافر دنیا دے۔ تہاݙی کیا بات ہے یار، اساں لوک مسافر دنیا دے، ہک پہر کتھائیں، ݙوجھا پہر کتھائیں، ساݙا اتوار کتھائیں، ساݙا سوار کتھائیں، نہ ہوش حواس ہن قبضے وچ، ساݙے پیر کتھائیں، ساݙے پراز کتھائیں، ساݙی شاکر کیڑھی زندگی ہے، ساݙا یار کتھائیں، اساں آپ کتھائیں۔ ساݙی شاکر کیڑھی زندگی ہے، ساݙی شاکر، بابا میں ول پڑھدا کہ اساں شاکر لوک مسافر۔